صاحب پادا، پادا، مارا تو کوشت۔ بل مو واپس۔ مار گو واپساں، بر مردم گر منتا۔ بل مو واپس۔ پادا جلدی، پادا۔ چے کنوں؟ بر من تو دوئیں مردم گرے، من لاپا شدیگ مرو رے مردم، مردم سردم پوری، وری من سک شدیگ۔ اے تی کچک بگائے بیتے شے، تی ڈوک پرے، چے ڈوک تارتا؟ ہر ڈوک کار تی ڈوک پروشی، تی ڈوک خطرناکیں ڈوکے۔ تا او اے کچک آرت شیا مو جنا۔ اے منی کچک وار کو ملکانی گڑینگے۔ بلا مئے ملکا یا دو دان پگل دیم چکر رگی۔ تے چوٹ برو چکر رگے مئے ملکا، پیک وار کو انگریزاں۔ ڈے بادی گون مردم پلا۔ صاحب، من دلا آئیں ددان وشیں شکار لائباں۔ آ پنجابی مرتا۔ صاحب، چیا اوشتاتگے؟ بر پلنے۔ خدا سے چوڑ بروت پیداگاں۔ یا خدا، ماسٹر من یلا ایشاں منا ترا پلے۔ آ، ایشاں کسی بردا پاتے۔ شر دار منا چک ما جنا۔ صاحب، فقط بے حیال بیتو، فقط پلے شما جنا۔ بیا سرکار پنجاہی کے گیر مارا ویل they. بس شہر۔ بس شہر۔ ہچ گو نہیں۔ اے نہ سرکار۔ بس بریں۔ کلام پر اے پگل دیم۔ ایشان دوا پکر رؤف رشید زانا، مئے رنگی غریب بم پلاں۔ اے تو تی لیب کنے بہترین۔ رؤف، من شوقین ڈوک است، جگہ تئی ڈوک پروش متی کرا لیب نہ کناں۔ دگہ رو بگائیں ڈوکا مچن، شریں ڈوکا چن ما تے لیب کنی۔ او بس شاعر نے وتی ڈوکا دور دے، منی اول منی جنگے۔ رؤف آں دوئیں گجراں۔ آ دوئیں چوٹ بروت ایشان تپنگ و تیر مان بر ما تے پلیں۔ تو چیا ماتل بریں گرنے؟ کارچا کش گر بریں۔ بوشتے، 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 بوشتے۔ چے پل تو جلدی کشتے بدے تنی مارا۔ میں اس نے پستا درو آیا بورتگاں۔ رؤف آ سک تیز آ تت۔ ایشی شی گر منا ہچ گونے بے گر شر لاٹے گری نی۔ پادا، پادا اوشت۔ لاجنک شما ملک سرکار جنے۔ سرکار کہ تو بے میں ملک بے سرکار بے ہم بہتریں۔